السلام كمي كأنيهم حجرما بخال مصحف تماريس اللخو نايلو ما أنت مصحفي زي ما زي اللخو دما حدش هو تبدا أنتي سنة لبناويت مصحف كابتن زي زفتوا مصحفيا كجمر كلخم بأجد جمير غينه كابتن زفتون مصحفتي أبز كبحي تقميتن زلوه بتعمير ما زفتوا مالتي እዚኣ ሓድሽ ሂወት ዝብል ድማ ብዛዕባ ምስ ገዛ ርእስኻ ዘለካ እንታይ ኢኻ ክትከውን እንታይ ክትገብር ኣለካ ተስፋ ክትቆርፅ ከም ዘይብልካ ተስፋ ብዝቆረፅካ ኣለካ እንታይ ኢኻ ክትገብር ዘለካ ዝብሉ ነጥብታት ብዙሕ ተቐሚጦም ኣለዉ ኣነ ግን ካብቲ መፅሓፍ ፅሙቕ ኣቢለ ገለ ነጥብታት ሒዘ መፅእ ኣለኹ ኣብቲ ናይ መጀመርታ ምዕራፍ እንታይ ዝብል ምስ ገዛ ርእስኻ ተሳነይ ወይ ድማ ምስ ገዛ ርእስኻ ተሰማማዕ ሕጂ ምስ ገዛ ርእስኻ ተሳነይ ወይ ድማ ምስ ገዛ ርእስኻ ተሰማማዕ ክበሃል ከሎ እንታይ ማለት እዩ ንስኻ ንጉስ ትኾነላ ምድሪ ናይዛ ዓለም ከለኻ ጊላ ዝኸውን ምኽንያት እንታይ እዩ ዘለካ ንስኻ ኣብዛ ዓለም ዘለኻሲ ንጉስ ናይና ምድሪ ክትከውን ትኽእል እንዳኸኣልካ ከለኻስ ንምንታይ ኢኻ ጊላ ወይ ድማ ባርያ ናይዛ ዓለም ትኸውን ኢሉ እዩ ዝጅምር ቅፅል ኣቢሉ ድማ ምስ ገዛእ ነብስኻ ተዓሪኻ ንጉስ ነብስኻ እውን ኩን ምስ ገዛእ ነብስኻ ተዓሪካ ወይ ምስ ገዛእ ነብስኻ ሰላም ጌርካ ንጉስ ነብስኻ ኮንካ ክትርከብ ኣለካ ወይ ድማ ክትከይድ ኣለካ ኢሉ እውን ይቕፅል ማለት እዩ ስለዚ ምስ ገዛእ ርእስኻ ተሳነይ ወይ ድማ ምስ ገዛእ ርእስኻ ተዓረክ ክብል ከሎ ንስኻሲ ንጉስ ናይዛ ምድሪ ኢኻ ኣብዚ ምድርስ ንጉስ ክትከውን እንዳኸኣልካ ከለኻ ኣብዚ ምድሪ ወይ ድማ ኣብዚ ዓለም እንዳነበርካ ጊላ ወይ ድማ ባርያ ዝኸውን ነገር የብልካን ይብል ካልእ ድማ እንታይ ንሰብ በቲ ኣብ ውሽጡ ዝፈጥሮ ፀገማት ሽግር ዝፈጥር ሰብ በቲ በዓሉ ማለት በቲ በዓሉ ዘምፆም ንኣሽቱ ነገራት ሽግር ኣብ ነብሱ ክፈጥር ይኽእል እዩ ንኣብነት ንበል ሓንቲ ኣብ ባሕሪ ትጓዓዝ መርከብ እንታይ ኮይና እያ ትጥሕል ኦኬ ድሓን ማዕበል ከጋጥም ይኽእል እዩ እሱ እሞ ንግደፎ እቲ ማዕበል ዘጋጥም ግን ኣብቲ ማይ ናይቲ ማይ ልምዲ ኣለዋ ኣብቲ ማይ እንዳኸደት ስቕ ኢላ ክትጥሕል ኣይትኽእልን እያ በቲ ናብቲ መርከብ ዝኣቱ ቁሩብ ማይ ተዋህሊሉ እንታይ ይገብራ ነታ መርከብ ከም ጥሕል ይገብራ በቶም ንኣሽቱ ንብሎም በቶም ውሑዳት ነገራት ነቲ መርከብ እንዳመለአት ክትጥሕል ትኽእል እያ ንሕና ደቂ ሰባት ድማ ቀለልቲ ነገራት ዝመስሉና ደቀቕቲ ነገራት ኢልና ንሓስቦም ነገራት ንዓና ኣብ ሽግርን ኣብ መከራን ከውድቑና ይኽእሉ እዮም ማለት እዩ ስለዚ ነዞም ደቀቕቲ ነገራት ኢልና ንሓስቦም ብጌንኡ ከለና እንታይ ክንገብሮም ኣለና ከነኣልዮም ወይ ድማ ከነወግዶም ድማ ከም ንኽእል ኣብዚ መፅሓፍ እውን ጠቂሱሎ ማለት እዩ ቀፂሉ ድማ ብዙሕ ንኣሽቱ ርእስታት ኣቐሚጡሎ ኣዝዮም ደስ ዝብሉ ነጥብታት እውን ገሊፁሎ መጀመርታ ሓደ ኩን ብድሕሪኡ ድማ ክልተ ኩን ድማ ይብል እዚአን ከዓ መሰረታውያን ነገርን ኣቐዲምና ክልተ ክንከውን ስለ እንደሊ ዕዉታት ዘይንኸውን መጀመርታ እንታይ ኢኻ ክትከውን ዘለካ ሓደ ክትከውን ኣለካ ሓደ ኩን ማለት እንታይ ማለት እዩ ሓደ ከይኮንካስ ክልተ ክትከውን ኣይትኽእልን ኢኻ ንሕና ደቂ ሰባት ብባህሪናስ ኩሉ ግዜ እንታይ ምስ ነብስና ስምምዕ የብልናን ሰብሲ ንነብሱሲ ክመልካ ዘይክእል እንደታ ኣሊ ሰብ ንነብሲ ነብስናስ ከምቲ ንሕና እንደልያስ ክትከውን ኣይትኽእልን እያ ኩሉ ግዜ ካብ ቁፅፅርና ወፃኢ ስለትኸውን እያ ከምቲ ንደልዮ ነገር ከማን ክንከውን ዘይንኽእል ስለዚ መጀመርታ ሓደ ኩን ሓደ ምስ ኮንካ ኢኻ ክልተ ክትከውን ትኽእል ሓደ ከይኮንካ ግን ክልተ ክትከውን ኣይትኽእልን ኢኻ ይብል ክልተ ምዃን ማለት ክልተ ሓደ ምኽኣል ማለት እዩ ምእኻል ማለት እዩ ንስኻ ሓደ ምስ ኮንካ
مستا حدا خماخا كلتا تخون نسخا حدا مسكونكا مستا خماخا حدا كلتا تخون نسخا حدا خوين كاللخا كما خان عخاز مثل السر ما مسنوبس حدا خوين اللو تدميرهم كلتا يمزخونو كمزي أبناء بيت كريستيانا سبعين سبيتن بتكليل مستمرعو اتيوم كلتا زنور حدا أكال كونو إلنا نقولصو زيادة ما ملك تماساسالي كوما عينت حساب زلو وايساب مسنوبس حدا مسكوني كلتا خخون زخيل نسخا حدا مسنبسخا مستحدا خماخا كلتا إيخا انت زي كوينو جن حاديخم ترايخم حدا انت زي كوينو جن حاديخم ترايخم حدا مغنياتو نسخا كلتا إيخا زلخا اسيون كلتا زلو مالس مسنوبس سممع عند حرتا زي هالي وجن كالا عين السبي زلو مالتي حجي كلتا زلو مجمرتا مسنوبس حدا كوينو مسمصغن حدا كوينلو اتي سب دما مسغزا نفسو حدا مسكونه حدا كوينلو نسون تحرته دميروم زم سبازي امتا يخونو كلتا يخونو نت نغراتهم كل اصافيفهم ننفسهم مليخهم كنتنسوم زدليو مسكونو حدا يخونو تحر اتيوم حدا تدميروم حدا دما كلتا يخونو يبل مالتي بزي كالاي دما نغزا رسخا دما ادناقوت كتገልጸላ ኣለካ ናይ ገዛ ርስና አድናቅታ ክንከውን ኣለና ኣብዚ ሓለፈ መጽሓፉን ኮሚላ ኣቅሪበ ነይረ ከምዚ ንነፍስኻ ምስ ካልእ ሰባት ከተወዳደራ የብልካን እንድሕር ንነፍስኻ ምስ ካልእ ሰብ ከተወዳደራ ተጀሚርካ ንስኻ ከምዘይ ትጠቅም ሰብ ኮይና ነፍስኻ ስለትስማዕ ንነፍስኻ እንዳ ወንጀልካ ክትነብር ኢኻ ማለት እዩ ንስኻ ግን ንነፍስኻ ከም ዘላተ ተቀቢልካ ግን ንነፍስኻ አድናቆት ክትገልጸላ ድማ ይግባይ ማለት እዩ ካለ ኣብዚ መጽሓፍ ቅጽላ ቢል እንታይ ይብል ተስፋ ድማ ኣይትቆርጽ ተስፋ ክትቆርጽ የብልካን ኣዝያዛ መጽሓፍ ናይ ተስፋ ብዙሕ ነገራት ዘለዎ ወይ ተስፋ ክትቆርጽ የብልካን ድማ ብህይወት ምህላኳ ጥራይሲ ከም ዓቢ ጸጋ ጌርካ ውሽጥኻ ምላይ ንሕናሲ ብህይወት ጥራይ ምህላውናሲ ከም ሓደ ከም ዓቢ ጸጋ ጥራይ ክንሪኦ ይግባናይ ምክንያቱ ብህይወት እንድሕተሊኻስ ብዙሕ ነገራት ክትገብር ትኽእል ኢኻ ብዙሕ ነገራት ከም ትገብርካ ተኣምን ኢኻ ስለዚ ነዚ ነገራት እዚ ብህይወት ምህላኳ ብጥዕና ምህላኳ ትሰርሕ ምህላኳ ወፊርካ ተኣቱ ምህላኳ ኩሉ ነገራት እዚ ከም ሓደ ዓቢ ጸጋ ሪኢኻ ንቕድሚት ክትግስግስ ከም ዘለካ ይዝብል ዕድሜኻ ምሽ ካብቲ ማለሎም ይዓቢ ናይ ህይወት መገድኻ ኸሚ ዕድሜና እቲ ኣብ ኤርትራ ዝነበርናየ ሕጅን ፍልል ያለው ልክ ድማ ህይወት ድማ ኸሚ ከምቲ ዕድሜና ዓመት ዝቀያየር ናይ ህይወት ድማ ተቀያየሪ ሽግር እንድሕር ተሊካ ሰብ ኣብ ሽግር ኣይነብርኒ ካብ ሽግር ይሳገሪ ልክ ከምቲ ዕድሜ ካብ ዓመት ናብ ዓመት እንዳወሰኸ ዝኸይድ ሽግር ድማ ክመጽእ ይኽእል ኣብቲ ሽግር ተዋሒጡ ዝነብር ሰብ ግን የለን ሽግር ሓላፋይ ነቲ ሽግር ግን ከመይ ጌርካ ተጻዊርካ ተሳጉርካ መሰረታዊ ነገር ስለዚ ዕድሜኻ ካብቲ ማሊ ሎሚ ስለዝዓቢ ህይወት ድማ ካብቲ ማሊ ሎሚ ክሓይሽ እንዳበልካ ብተስፋ ክትገብር ኣለካ ክትጽባእ ኣለካ ተስፋውን ክትቆርጽ የብልካን ማለት እዩ ተስፋ ኣይትቁረጽ ምክንያቱ ሓደ መዓልቲ ዛንታ ዓወትካ ኣብ መጽሓፍ ክትጽሓፊ ንስኻ ተስፋ ተዘይቆሪጽካ ንስኻ ብህይወት እንድሕር ተሊኻ ዛንታኻ ኣብ መጽሓፍ ክትጽሓፍ ይኽእል ታሪካ ክትጽሕፎ ትኽእል ኢኻ ዛንታኻ ከተዘንትዎ ትኽእል ኢኻ ንስኻ ብህይወት ተዘይሃለኻ ግን ብህይወት የለኻ ዝኾነ ነገር ክትገብር ወይ ድማ ክግበር ኣይክእልን ስለዚ ተስፋ ክትቆርጽ የብልካ ተስፋ መቁራጽ ካብ ኩሉ ነገር ይዘትርፈካ ኩሉ ነገር እውን ክትገብር ኣይትኽእልን ኢኻ ልክ ከም ዝሓመመ ብዓራት ተደነሰ ካው ዘፍል ነገራት የብልካን ስለዚ ተስፋ ክትቆርጽ የብልካን ይብል ኣብ ሓንቲ ጸባብ ገዛ ተስፋ ቆሪጽካ ምህላኳ ብዙሕ ዝሓዝን ይብል ኣብ ሓንቲ ጸባብ ገዛ ኮይንካሲ ተስፋ ክትቆርጽ ከለኻ ብዙሕ ዝሕዝነኒ ይብል ምክንያቱ ንስኻ ኪነታ ጸባብ ገዛ ኢኻ
ريخم علهم نسغاسي كنيتا تصبابيخا بحساباتك أدماساو زخنا حساب عليك بوزح نجار كتجبر تخيل بوزح نجارات كتفر تخيل بوزح نجارات كتفتر تخيل سابسي أبتا تصباب جزا خنكاسي كجنقن تسفى قريز كان كريكا خلوخس بتعمي إذا حازن الكا يبل نايب حكي كابز نجار زوجنا نحناون أبتا تصباب جزانا كينا نحناسي كينية تصبي بجزا مخنا فليتنا نخل زمتنا بدهتات سعرنا بوزح نجار كم نجبر تسفاون كم زلنا فليتنا كنجسكس يجب عنا مالتي ود سب ورق أو جزي مسواقنا إذا جن دحر يزردو جزي خمس سبات كتعلل تليفون انت داخلك نفع على لا يتخون تليفون مسبات اندحر كتعلل توعل تخونك نفع على لا يتخون أبن سوا اندحر تخونك بوزح حكاية ويدما بوزح على لا يتخون كعشة ترى تخونكاون كله زصات كل زرع كعشة يصات قال مالت هيكونن جن كتصاوت كأي خالي سمعي سلازو حادرو ناي كعشة دليتات أو حادرو سلازو كله متيوم نقابرو من نجارات زي طغمنا نجار اندحر دا خوينم جزينا سيف جيرنا عكيمنا عبتخون صرح زقبعنا عبتخون دمعلو زقبعنا نجار جزينا تبخنا زحشن تمراتني يلي دما بزي يقصل مالتي نحدش هيوت كحد جمر حدش هيوت ياتبلتا مصحف كل جزي حدا نجار كجمر اندحر تكون كاسي معلتات كتقصر يبلكان كجمر اندحر تكون كحج خجمر عليك سلاذا حدش هيوت حج جمرو اتني نفسو كم كل سب زريع كم تخل سب قبر زخيلي كجبر زخيل اتني نفسو كم بين غير زريع جن اتنسو تراي زخوليو زجبر نفسنا كم تخل سب غيرنا خنريع انت جنبيرنا كم تخل سب كوغوبر زخ نغراتينا كنجبر زدلي اتني نفسو كم بين غيرو ننفسنا جن كم حانتو ولقاو نغر غيرنا انت رينا اتن حنا خنغوبر نخل تراينا نكبر سبات كم زين ديم زغوبر زلو سبات كم زين ديم صرح زلو زي كونه انا ناي ولقاي نغر سنتاي غيره انتاي كسرح علني انتاي كمال علني زوبلو نغرات اقديمنا اتخنوسن زغبعنا نغر وسينا كنسرح يغبعنا مالتي اب حبرتسبنا عبي صقم አለ ይብል بزعبا ናይ حبرتسبنا ድማ ንሱ ከዓ ኣብ ክንደ ሓደ ኮንካ ተዓቢ ሓደ ኮንካ ክትነብር ምድላይ ኣብ حبرتسبنا ኣዝዩ ኣሸጋሪ ነገር ኣሎ ኢሉ ንሱ ከዓ ኣብ ክንደ ሓደ ኮንካ ክትዓቢ ሓደ ዓይነት ኮንካ ክትነብር ይዝደሊ ሓቢርካ ክትዓቢ ክንድ ምድላይስ ሓደ ዓይነት ኮንካ እንድሕር እቲ ሕብረተሰብ ኣብ ድኽነት እንድሕርተሊ እቲ ድኽነት ይልመድሞ ልክዕ በቃ በታ ድኽነት ጥራይ ተታሒስካ ክትከይድ ትደሊ እሱ ከዓ ዓቢ ኣሸጋሪ ኣብ ሕብረተሰብና ዘሎ ኢሉ ውፅኢት ናይዚ ድማ ፍሉይ ምስ ዝኸውን ምስ ሰይጣናዊ ወይ ድማ ቀይዲ በትኺ ተባሂልካ ትፅዋዕ ፍሉይ ነገር እንድሕር ተምፂኻ ወይ ፍሉይ ዓይነት ሓሳብ እንድሕር ተዛሪብካ ባ እዚ ኩሶ ዘይገበረሲ እንታይ ዓይነት ስዲ ኢኻ ካበይ ኢኻ ምፂኸ መን ኢኸም ኢልካ ዝብሉ ዘረባታት እዮም ዝውሕዙኻ ፍሉይ ዓይነት ኩርናዕ ከተምፅእ ከለኻ እዋይ ክነፍዕ ከመይ ዓይነት እዩ እዚኣስ ሓሲብዋ ከምዚ ይገብር ኣሎ ኩሶካ ገይርዎ ዘይፈልጥ ዝብሉ ዘረባታት ኣይመፁኻን እዮም ፍሉይ ዓይነት ነገር ከተምፅእ ከለኻ ከም ሓደ ሰይጣናዊ ወይ ድማ ከም ሓደ ቀይዲ በትኺ ኢኻ ትሕሰብ ማለት እዩ እቲ ኣብ ገዛ ርእሱ ዝነብር ሰብ ሞት እምበር ዓለም ኣይትስዕሮን እያ እቲ ኣብ ገዛ ርእሱ ወፃኢታት ዝገብር እቲ ኣብ ገዛ ርእሱ ወፍርታት ዝገብር ሰብ ሞት እምበር ዓለም ኣይትስዕሮን እያ ብሂወት ማለት ንሞት ዝኽልክሎ ነገራት የለን ሞት ተፈጥሮ ሕጊ ስለ ዝኾነ መዓስ መውት ኣይትፈልጥን ክሳብ ዝኾንካ ንነብስኻ ግን ንስኻ
أب جزء رسخة أمينك كم تنسى تدولي تقبلك جن بوزح نجارات كتجبر تخليها نزل نجارات زي إندا جبرك خلها موت كتقدمها تحت خليها امبر عالم كسعرك أي تخلني أي بالأزي يتعب جزء رسو وفرز جبر ويدما يتعب جزء رسو امنات زلوا سبيب المعلتين أب هيوت ننص وكفت معلقتي لنا كل جزء حاديلنا مجماري أقداسي نايت مالي تمالي حلفي كل جزء حلفنا نعنا كم حد حلف كم حد تاريخ الأمر ينبر بحلفنا جن تقيدنا كنبر وين ما تقيدنا خن كيدا يقبع الناني نايت مالي نجر قاتلنا نحجي حد شي وتجميرنا كن كيدون يقبع الناي مالتي كاب قر خدحن مستدلي انتاي كتقبر لك مسي أب كدانكا مسي ما يتقلق يزول كدانكا ناب جزا مؤتاو وخلا يكونن كاب قر خدحن اندحر تخون كاسي أب دقا ما يحار مكامو كاب تقري ناب جزا اتي خلها اتتقلقي كدانكا جن مسا خالو أب جزا مؤتاو كاتراي كاب قر خدحن ايتخلني سلازي خاب قر خدحن اندحر تخون كانت خدقبر لك نتتقلق يزول كدانكا بخاري جيركا كتكو علىك مالتي سلازي أب هيوت دما كومي نايتمال دخمتنا نعنا كيقلصنا أي كإلني بالمالتي كالب بزعبا ناي سدرا دما قالنا تبتات تغيش الله سدراخا تراي قبرهم يزبل سدراخا تراي قبرهم نسدراخا فقرخان كبرخان انبر حلمخان بهاقخان كتوبهم قبو أيكونن نسدرانا كم سدرانا تراي انبر بهاقنان حلمنان دليتنان جن نعوم كنهوبهم ويدما أسنكو السنلنا جن قبو أيكونن يبل بوزح جزيان نسدراخا موزوز مخان تراي كم حدا عبي عبيت نجزع رؤسهم زوسدو بزحات حلهم مسرتها وحاكا جن موزوز جزع رسخا مخاني يتعبي زلا حفش شوي إذا حساب كم تجارج أو عينت قلي مثل نسدرانا كل سب نصدر زي فوتو سب يلن سدرانا بتحت فتار سنعنا نتايم فترتنايم سلازي نسدراخا حلمخا ايتن قروم مالت حلمتاتكا دليتاتكا نسخا نسون كوسون الكاية والله من مالت كن نسدراخا ايت التعززوم نسدراخا ايت اسمع عيوم زي سمعنا قرأي كونن اتزع عبيز الله خايلو نسدراخا مئزاز يكونس نجزع نفسخا مئزازي تزع عبيز الله نسخا نجزع نفسخا تئزز نجزع نفسخا تسمع انت داخونكا برقص نسدراخا تفكريخا نسدراخا تئزازيخا مالتي إذا سمع زقال قال دما عارق وي محازوس دما كيوم تمورصوم أقداس خون اللوم عركنا سطوم ترقم زولو نتخط قبرو تدلي نخط قبرو زي عنكز نزخوني عارق محازوس بحالي نقرسي سطوم عركنات وي دما محزنات مساقا زولوم صباتسي كابت دليتات كان كابت حلمتات كان زي ترفوخا وي دما زي عنكزو مزخوني يوم يبل أعرق من يمنعخا أعرقتنا من يمنعنا أعرق زبهالس من يم إلي زحاتت جزا رأسو كبر زهب سب كبوري نقال دقايق مسوقته اللو بوزح بهاتاي فترالكا تارا سلامتاون كم بوزح مكررات توسدو يبن سبات نابي مخانم حدا معالتي كفلينايم سلازي استسقعنايم سبات كفورسو خلو بدحريو كنصقعو نخل نايب علينا مندق كهلونا علو أعرق ويد ما أتيهم محزوس نبولم سبات حدا ما عالت كفلينا يقول يوم أوم إمنت جيرنا نخيد انت دعلينا اتي تسقعنا ويد ما اتي تدقفنا لزنبرنا كل تخوني كفرسنا يخلي سلازي اتزبزحي ميتاويت عب جزع نفسخا تمركزكا كسقومن
ክትከይድን ኣለካ ማለት ኣዕሩኽ ወይ ድማ ማሕዙት ግን ኣየድልዩን እዮም ንምባል ገለ ኣይኮነን። ኣብ ዓለም ዘለዉ ዕዉታት ሰባት ኣዕሩኽ ገዛእ ርእሶም እዮም። እዞም ዕዉታት ሰባት ኢልና ንገልፆም ወይ ድማ ብዓወት በፂሖም ኣለዉ ብዛዕቦም ታሪኾም ከነንብብ ገለ ከለና ኩሉ ግዜ ኣዕሩኽ ገዛእ ነብሶም እዮም፣ ምስ ገዛእ ነብሶም እዮም ግዜ ዘጥፍኡ ግዜ ዘሕልፉ ምስ ገዛእ ነብሶም ዘለዎም ርክብ ብዙሕ ኢና ንብል። ዕዉታት ከብሎም ዝኽኣለ ምክንያት ከዓ ንሱ እዩ። ናይ ኩሎም ታሪክ እንድሕር ተገንፂልካ ወይ ዝኾነ ከተንብብ ገለ ከለኻ ንሳቶም ኣዕሩኽ ገዛእ ነብሶም እዮም። ኣብ ሓደ ቃለ መሕትት ከባቢ 5,000 ዝኾኑ ሚልዮነራት ከምዚ ሰሚናር ተገይሩሎምስ ሓደ ጋዜጠኛ ከዓ ይሓቶም ነይሩ ምስጢር ናይ ዓወትኩምስ እንታይ እዩ ኢሎም ሓትዎም ነይሮም። ኩሎም እቶም ሚልዮነራት ተኣኪቦም ዝነበሩ ሓደ ዓይነት መልሲ ፍሉይ ዓይነት መልሲ ገለ ኣይመለሱን። ሓደ ዓይነት መልሲ እዮም መሊሶም። እታ መልሶም እንታይ ነይራ? ንሕናሲ ልክዕ ከማኹም ዓይነት ሰባት ኢና፣ ፍሉያት ዓይነት ሰባት ኣይኮንናን፣ ከምዚ ትሪኡና ዘለና ሰባት ኢና ከማኹም። ንሕና ካባኹም ፍልይ ዘብለና ወይ ዕዉታት ከብለና ዝኽኣለ ወይ ክንዕወተሉ ዝኽኣልና ምክንያት ግን ኣብሊፅናን ኣሕይልናን ስለ ዝሰራሕናን ስለ ዝፀዓርናን ጥራይ እዩ ክንዕወት ክኢልና። እቲ ምስጢር ንሱ እዩ። ዋላ ሓደ ፍሉይ ነገር ካልእ ምስጢር የብሉን። ምስ ገዛእ ነብስና ተዘራሪብና ምስ ገዛእ ነብስና መኺርና ኣሕይልናን ኣበርቲዕናን ስለ ዝፀዓርና እዩ እቲ ምስጢር ዓወት ኢሎም ድማ መሊሶምሎም ማለት እዩ። ስለዚ ናይ ሎሚ ዝነበረት ብዛዕባ እዛ መፅሓፍ ከይትበዝሓና ብዙሕ ነጥብታት እዩ ዘልዕል፣ ግን ንሎማዓንቲ እዚኣ ተኣኽለና ወይ ከም ካልአይቲ ክፋል ገይረ ድማ ከቕርባ ክፍትነ። ናይ ሎሚ ግን እዚኣ ተኣኽለና። ብካልእ መፅሓፍ ክሳብ ንረኸብ ሰላም።